با ابتکار کمیته اجرایی مرکزی حزب خلقی دموکراتی تاجیکستان جهت بلند برداشتن سطح تخصص، سویه دانش سیاسی، حقوقی و معنوی کارمندان حزبی، اینچنین مشخص نمودن سمت فعالیت تشکیلات‌های حزبی در زمان معاصر برای مسئولین بخش‌های تبلیغاتی کمیته‌های اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر و ناحیه‌های مملکت کورس آموزشی در موضوع حفظ منفعت‌های ملی و فضای اطلاعاتی آغاز گردید. در مراسم افتتاح کورس آموزشی یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان اوید با مسائل رشد اجتماعی و رابطه با جامعه معاون یکم رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان رهبریت شهر حصار و وکیل مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان اشتراک و سخنرانی نمودند. در این دوره آموزشی که در آسایشگاه شاهنبری شهر حصار تا 11 اپریل سال روان برگزار می‌گردد، کارمندان شعبه و بخش‌های تبلیغاتی کمیته‌های اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان از تمام شهر و ناحیه‌های جمهوری جهت تکمیل دادن تجربه و برخوردار شدن از طرز درست استفاده امکانیت‌های تکنولوژی زمان امروزه جلب کرده شدند. کورس بازآموزی مذکور امکانیت می‌دهد که مدیران شعبه‌های تبلیغات و تشویقات کمیته‌های اجرایی حزب در شهر و ناحیه‌های مملکت از هدف‌های برنامه‌ای و آیین‌نامه‌ای حزب برخوردار باشند، تبادل تجربه را به راه مانند و برای حمایت منفعت‌های ملی از همه سرچشمه‌هایی که قانونگذاری جمهوری تاجیکستان معین کرده است کار بگیرند. هدف از تشکیل و برگزار نمودن کورس بازآموزی تقویت مهارت کسبی کارمندان حزبی، آموزش راه و واسطه‌های معاصر کاربری میان مردم، بهتر نمودن سطح و صفت کارهای داخل حزبی، تطبیق ثمرناک سندهای مهمی وابسته به حزب و دریافت طرز و اصولهای فعالیت جوابگوی به طلبات زمان معاصر دانسته می شود. ضمن شناسایی با برنامه آموزشی کورس آموزشی معلوم گردید که طول چند روز و ما استادان بزرگ دایر به منفعت‌های ملی و حفظ فضای اطلاعاتی درس می‌گویند و همچنین در جریان کورس ما می‌توانیم که از موضوع‌های تاریخی، فرهنگی و سیاحی شهر حصار نیز دیده نماییم. برای تبلیغ آنها نیز سهم می‌گذاریم و در زمان امروز که برخورد تمدن‌ها از منفعت‌جویی ابرقدرت‌ها است، حمایت منفعت‌های ملی و حفظ فضای اطلاعاتی برای ما خیلی مهم باشد، زیرا در صورت حفظ نکردن منفعت‌های ملی و اینکه فضای اطلاعاتی ما می‌توانیم که به هر گونه مشکل‌ها روبرو شویم و امروز توجه به واسطه خود رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان پیشوای معظم ملت محترم امالی رحمان همین است که امروز مردم خودآگاه باشند، خودشناس باشند و پیش از همه منفعت‌های ملی را حمایت کنند و در پیام نوبتی خود نیز مخصوصا تاکید نمودند که هر یک ما باید پیش از همه در فکر آن باشیم که برای وطن و ملت خدمت کنیم. ضمن برآمد خویش ناطقان ابراز داشتند که حزب خلقی دموکراتی تاجیکستان را با سروری پیشوای ملت محترم امامعلی رحمان کل ساکنان کشور همچون حزب مردمی اعتراف نموده همگان در اساس اراده و باوری صمیمی اطراف آن متحد میشوند. در رابطه با این جهت ترغیب و تشویق غایه‌های دولتداری، پیشرفت و شکوفایی روزافزون مملکت و حمایت منفعت‌های ملی و فضای اطلاعاتی، شعبه و بخش‌های تبلیغاتی حزب خلقی دموکراتی تاجیکستان وظیفه دارند درستی و دقیقیت خبرهای مهم جامعه را تحلیل و بررسی نموده منتظم، سری وقت و با فراگیری بیشتر آنها را پهن کنند. ما نسل جوان را میباید که در این زمان معاصر، در زمان تکنولوژی و اطلاعات کوشش به خرج دهیم که از هر یک خبر و اطلاعاتی که برای پیشرفت و آبادانی اینچنین برای سرسبز و خرم گرداندن وطن عزیزمان و معرفی گردیدن وطن عزیزمان در عرصه بین المللی کوشش به خرج دهیم و از جوانان زیرک و سیاسی کشور عزیزمان باشیم. ما از همین کورس بازآموزی با ما امکانیت باز هم فراهمتر می‌آورد که همه این گونه خبر و اطلاعات ها را آموزانیم و به دیگران نیز تبلیغ نماییم. ما جوانان زاده استقلالیت بسا خوشنود ادان هستیم که در مرکز جدیت رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان قرار داریم. اگر از یک پهلو کورس آموزشی برای تبلیغ و تشویق منفعت‌های ملی و حفظ اطلاعات باشد، از سمت دیگر ترنم دوستی و همدلی ما جوانان مناطق تاجیکستان عزیزمان می باشد.
ҷиҳати дар сатҳи баланд ва натиҷабахш ҷамъбаст гардидани курси мазкур дар асоси барномаи амалии ҳизби халқии демократии тоҷикистон барои солҳои 2025-2030 мавзӯъҳои муҳиму ҳалталаби ҷомеа ба барномаи он ворид шуда мутахассисони соҳаҳои гуногуни мақомоти давлатӣ барои маъруза ва суҳбату андешаронӣ даъват гардиданд. имрӯз дар ҷомеаи ҷаҳонӣ фазои иттилоотӣ яке аз муҳимияти раванди рушди амнияти кишвар ба ҳисоб меравад ва фикр мекунам ин иқдоме ки имрӯз аз ҷониби ҳизби халқии демократии тоҷикистон роҳандозӣ шудааст айни муддао мебошад ва бовар дорам ки таблиғотчиёни тамоми шаҳру ноҳияҳои ҷумҳурӣ имрӯз аз ин курс он дониши сиёсии худро боз ҳам бештар мекунанд ва баҳри ҳимояи манфиатҳои миллӣ ва ҳифзи фазои иттилоотӣ саҳми худро мегузоранд. ҳамзамон дар асоси барномаи курси бозомӯзӣ баргузории чорабиниҳои сиёсӣ, фарҳангӣ, суҳбату вохӯриҳо, мизҳои мудаввар ва боздид аз ташкилотҳои ҳизбии ҳудуди пойтахт ҷиҳати таҷрибаомӯзӣ дар назар аст. Фаридуни Субҳон, Садриддини Иброҳим, шаҳри Ҳисор. Ахбор.